پکي جي پيار منهنجي جا اڏارڻ تون جي ڄاڻين ٿو، اڏارڻ مان به ڄاڻان ٿو، وسارڻ تون جي ڄاڻين ٿو، وسارڻ مان به ڄاڻان ٿو. سائين منهنجا هتي دليلن جي دڪان تان محبتون ائين ختم ٿي چڪيون آهن جيئن ٻهراڙيء جي هٽن تان پن جون ٻيڙيون ملنديون آهن. باقي جيڪڏهن آهن ته اڪ جي ڪاٺيء جهڙيون ٻيڙيون ڪوڙيون آهن. جن کي ڪجهه دير لاء دکائي بي سوادا سوٽا ڇڪڻا پون ٿا. اهو به ٻڌ، توکان پوء حياتيء جي رليء ۾ رڳو غمن جون ڪونگريون ڪڙيل آهن. هتي هر هٿ کان اسان کي دردن جا ٽوپا مليا آهن. ٻڌ، توکان پوء اهو به هليو ويو، جيڪو پاڻ ٻن جي وچ ۾ ٽيون شخص هو ۽ اهو اوڏانهن هليو ويو، جتان ڪو به واپس اڄ تائين ناهي وريو. ٻڌ، توکان پوء آئون کوهه جو پنڌ ڪرڻ بجاء وچين جي نماز پابنديء سان پڙهندو آهيان. ۽ ها، اهو به ٻڌ، وڇوڙو ڍڳو ناهي، جنهن کي سڱ هجن، پر وڇوڙو ته ان غائبانه جيت جهڙو آ، جيڪو وجود جي بنڊ کي اندران ئي اندران کائي کوکلو ڪري ڇڏيندو آهي.